ألفها الإمام الفاضل عمر القاهري رحمه الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. اللهم صل وسلم وبارك عليه. الله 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 يا مولانا لا بد من فانا بلغ يبقى لله لا بد من فانا بلغ يبقى لله. الله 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 يا مولانا لا بد من فانا بلغ يبقى لله لا بد من فانا بلغ يبقى لله. ألا فللثوني ضما مدحي أعلى العالي عال أول سطوري بسم الله بدء القالي قال الله والله الله والله أحمد الله مصليا مسلما على أحمد والآل والأصحاب من للآل الله والله الله والله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله. الله والله الله والله فجاء المداح في أوصافه فما بلغ بليغا معشر ما أوتي بما في البال بال. حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله. طه قلبي مذ آتيت واديا ناقة فما تباعا بذلك طه تاليا لتالتا. حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله. تابعت ذرى من السورة إلى الثرى من السورة إلى الثرى. ثانيا ما ثالثا بل ثاني الأمثال بل ثاني الأمثال جود من جاد الوجود وجوده جاد الجابا وجوده جاد الجابا. جمعا وفرقا بعد الجمع الجمع للرجال جمع الجمع للرجال ثم دوام الدهر دائم الحضور والشهور إيما الحضور والشهور. دمت في جنات وصل حالة الأبدال للحالة الأبدال. حسبي ربي
حسبي ربي جل الله ما في قلبي غير الله الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله الله لا إله إلا الله زرعي لدى الهبى الأحبة بالنبى ذرعان القلب الهوى اترك من الأمال ذا سلسبيلا سار فيه سيد السادات سير سلسبيلا تسقى في الحالة كالسلسال لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله لا إله إلا الله لا حد روح ديمان لا إله غيري أمين لولا عيالي لا إله يا إلهي صل سلم مع تحيات عادا ياسين سير الفاتمة سهى الأولياء ليال أنا والآل والأولاد والأصحاب والأقطاب والأوداد والأبدان والختام تام الله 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 السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Judges, please note. Next, call letter A on the stage. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. اللهم صل وسلم وبارك عليه يا سيدي يا رسول الله يا سندي يا حبيب الله يا سيدي يا رسول الله يا سندي يا حبيب الله يا سيدي يا رسول الله
يا سندي يا حبيب الله يا سيدي يا رسول الله يا سندي يا حبيب الله ألف الألف نظام مدحي أعلى العالي عال أول السطور بسم الله بدء القال قال ألف الألف نظام مدحي أعلى العالي عال أول السطور بسم الله بدء القال قال أحمد الله مصليا مسلما على أحمد والآل والأصحاب من للآل آل حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله طلع المفتاح في أوصافه فما بلغ بالغ معشر ما أوتي بما في البال بال حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله تاها قلبي مذ أتيت باديا ناقا فما تاها عن بداد طه آليا للتالي تال حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله ثبت بيت الزهرة من السورة إلى الثرى ثانيا ما ثالثا بل ثاني الأمثال ثال حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله جود من جاد وجوده جوده جاد الجواد جود من جاد وجوده جوده جاد الجواد جمعا وفرقا بعد جمع الجمع للرجال دار قم دوام الدهر دائم الحضور والشهود دمت في جنات وصل حالات الأبدال دار حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله زرعي لذ الهوى مع الأحبة في النوى ذد عن القلب الهوى واترك من الأنظار ذات سلسبيلا سار فيه سيد السادات سير سلسبيل القصفى في الحالات كالسلسال سال حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله يا إلهي صل سلم مع تحيات على ياسين سر الذات ما اشتهر الأولياء ليات لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله ناءها والآل والأولاد والأصحاب والأقطاب والأولاد والأبدال ما الختام لا إله إلا الله لا إله إلا الله
الله محمد رسول الله. السلام عليكم. Judges, please note, core letter C on the stage. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هذه قصيدة ألف الألف التي ألفها الإمام الشيخ عمر القاهري رحمه الله. أعوذ بالله من الشيطان الرجيم. الله الرحمن الله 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 نبي النبي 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 نبي النبي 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 ألف الألف نظام مدحي أعلى العالي عال أول السطور بسم الله بدأ القالي قال حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله أحمد الله مصلي مسلما على أحمد والآل والأصحاب من للآل آل حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله بالغ المداح في أوصافه فما بلغ بالغ معشار ما أوتي بما في البال بال حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله تاه قلبي مذ آتيت وادي الناقة فما في ذاتي طه تاليا لتاليتان حسبي ربي حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله فبات بيت الذرى من السورى إلى الثرى ثانيا ما ثالثا بل ثاني الأمثال ثال حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله جود من زاد الوجود وجوده جاد الجواد
جمعا وفرقا بعد جمع للرجال جارا دم دوام الدهر دائم الحضور والشهود دمت في جنات نصر حالة الأبدان دار حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله ذرعي لنا الهوى مع الأحبة بالنوى ذد عن القلب الهوى واترك من الأنذال ذات سلسبيلا سار فيه سيد السادات سير سلسبيلا تسقى في الحالات كالسلسال سار لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله لا إله إلا الله لاح نورها الإيمان لا إله غير لولا عيارنا إله يا إلهي صل سلم مع تحيات على ياسين بذات ما سهر الأولياء ليال أنا والآل والأولاد والأصحاب والأخطاب والأوتاد والأبدال مع الختام تام الله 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 നല്ല ആവേശകരമായ രീതിയിലാണ് നമ്മള് എല്ലാവർക്കും വളരെ ആഹ്ലാദകരമായ രീതിയിൽ എൻജോയ് ആയിട്ടുള്ള രീതിയിലാണ് നമ്മുടെ ഈ മത്സരം ഇവിടെ ഖസീദ കഴിഞ്ഞത്. എല്ലാ ടീമും നല്ല രീതിയിലുള്ള പെർഫോമൻസാണ് കാഴ്ചവെച്ചത്. കഴിഞ്ഞ വർഷം ഖസീദ നടന്ന സമയത്ത് ജഡ്ജസ് കുറച്ച് തീരുമാനങ്ങളൊക്കെ നിർദ്ദേശങ്ങളൊക്കെ പറഞ്ഞിരുന്നു. ആ നിർദ്ദേശങ്ങളൊക്കെ ഏറെക്കുറെ പാലിക്കാൻ 3 ടീമും തയ്യാറായിട്ടുണ്ട്. കഴിഞ്ഞ വർഷം എല്ലാ ടീമും നോക്കി പാടി, അന്ന് പറഞ്ഞു നോക്കാതെ 5 മിനിറ്റ് ഉള്ളത് ആ സമയം വളരെ നോക്കാതെ ബൈഹാർട്ടായിട്ട് അത് പാടി അവതരിപ്പിക്കുകയാണെങ്കിൽ എല്ലാം കൊണ്ടും ഒരു യൂണിഫോമിറ്റി ഉണ്ടാക്കിയെടുക്കുകയാണെങ്കിൽ ഏറ്റവും ബെറ്ററാണ് എന്നൊക്കെ പറഞ്ഞ് പല വിഷയങ്ങളും പറഞ്ഞിരുന്നു. അപ്പൊ അതൊക്കെ കീപ്പ് ചെയ്ത് ശ്രദ്ധിച്ച് ഈ വർഷം മികച്ചതാക്കാൻ വേണ്ടി എല്ലാ ടീമും ശ്രദ്ധിച്ചിട്ടുണ്ട്. എന്നാലും ചില വിഷയങ്ങൾ സൂചിപ്പിക്കാനുള്ളത്, ഇപ്പം ഓരോ ടീമിന്റെ അടുത്ത് വരാം. 3 ടീമല്ലോ. ഫസ്റ്റ് ടീം ബി ടീം. നമ്മൾ കഴിഞ്ഞ വർഷം ടെസ്റ്റ് നടത്തി അതിന്റെ ബാക്കിയുള്ള ഘട്ടങ്ങളിലൊക്കെ നമ്മൾ തെരഞ്ഞെടുത്ത സമയത്ത് ട്യൂണും ആ ഒരു
സംവിധാനവും സെറ്റപ്പും ആ ഒരു സ്റ്റാർട്ടിംഗ് ടു എൻഡിങ് വരെയുള്ള എല്ലാം ഒരു ചേഞ്ചും വന്നിട്ടില്ല എന്നാണ് എനിക്ക് തോന്നുന്നത്. ഒരു ചേഞ്ചും വരാത്ത രീതിയിലാണ് അതിന്റെ എല്ലാ ഒരു പുതിയ ട്യൂണോ അല്ലെങ്കിൽ പുതിയ തരത്തിലൊരു മാറ്റങ്ങൾക്കോ ശ്രമിക്കാതെയുള്ള പഴയതിനെ അതേപടി നിലനിർത്തിക്കൊണ്ടുള്ള ഒരു ശൈലിയാണ് അവർ സ്വീകരിച്ചത്. എല്ലാവരും ബൈഹാർട്ടാണ്, യൂണിഫോമിറ്റിന്റെ എല്ലാം സെറ്റപ്പാണ്, ആക്ഷനിലാവട്ടെ സൗണ്ട് എല്ലാം തുല്യാണ്. എല്ലാവരും വളരെ ക്ലാരിഫൈ ചെയ്തിട്ടുണ്ട്. പക്ഷെ ഈ ഒരു പ്രശ്നമുണ്ട്. കാരണം നിങ്ങൾ കഴിഞ്ഞ വർഷം ചെയ്ത അതേ ട്യൂൺ ഒരു ശ്രമം നിങ്ങൾ നടത്തിയിട്ടില്ല. അത് വലിയൊരു പ്രശ്നം തന്നെയാണ്. പിന്നെ നോഹോട്ടം ചില ആൾക്കാരൊക്കെ ആ പാടുന്ന സമയത്തും നിലത്തോട്ട് നോക്കിയിട്ട് നിൽക്കുന്നത്. കാരണം നമ്മുടെ മുന്നിൽ വിശാലമായ ഓഡിയൻസ് ഉണ്ട്. അപ്പോ ഓഡിയൻസിന് നേരെ എല്ലാവരും ഫേസ് ടു ഫേസ് ആയിരിക്കും. അതാണ് ഏറ്റവും ഇതിന്റെ ഭംഗി. ആ ഒരു കാര്യം എല്ലാവരും പ്രത്യേകം ശ്രദ്ധിക്കുക. അത് ബാക്കിയുള്ള ചില ടീമുകളിലും ആ ഒരു പ്രശ്നം കാണുന്നുണ്ട്. പിന്നെ എല്ലാവരും ബൈഹാർട്ടാക്കി നല്ല ഉഷാറായിട്ടാണ് പാടിയിട്ടുണ്ട് ബി ടീം. ഇനി സെക്കൻഡ് ആയി പാടിയ എ ടീം അവര് പകുതി കാണാതെ പകുതി കണ്ടിട്ടും എല്ലാം തിരിച്ചും മറിച്ചൊക്കെ പാടിയിട്ടുണ്ട്. പക്ഷെ ഫുൾ ബൈത്തുകളും കൃത്യമായി ആരും ബൈഹാർട്ടാക്കിയിട്ടില്ല എന്നാണ് തോന്നുന്നത്. ടോട്ടലി അവർ നല്ല ഇതിൽ തന്നെ പാടിയിട്ടുണ്ട്. കുറെ ഇടക്കിടക്ക് മലയാള പാട്ടിന്റെ ശൈലി, മലയാള പാട്ടിന്റെ രീതിയിലൊക്കെ കുറെ വന്നിട്ടുണ്ട് ആ ബൈത്തുകളുടെ രീതികളൊക്കെ. അപ്പൊ അതൊക്കെ ഒന്ന് ശ്രദ്ധിക്കുക. പരമാവധി നമുക്ക് അറേബ്യൻ ശൈലികളൊക്കെ സ്വീകരിക്കുകയാണെങ്കിൽ ഏറ്റവും ബെറ്റർ ആയിരിക്കും. പിന്നെ നമ്മുടെ അതിലുള്ള എ ടീമിൽ മത്സരിച്ച സാധാരണ ആകെ 5 ആൾക്കാരിൽ 6 ആൾക്കാരല്ലേ, 6 ആൾക്കാർ 6ഉം ഇതിൽ പാർട്ടിസിപ്പൻസ് ആണ്. കാരണം ദഫ് മുട്ടുന്ന ആള് ദഫ് മുട്ടുക എന്ന ഡ്യൂട്ടി മാത്രമല്ല, അയാളും ഇവരുടെ കൂടെ ആ ബൈത്തുകൾ ചൊല്ലണം. ബൈത്തുകൾ അയാളും ചൊല്ലണം. ജസ്റ്റ് മൗലായ സുലിബസാന്ന് ഹസ്ബി റബ്ബി തുടങ്ങിയ ആ ജവാബെങ്കിലും ചെല്ലാൻ തയ്യാറാവണം. നമ്മുടെ ദഫുമുട്ടുകാരൻ അവിടെ എന്തായില്ല, ഒന്നും ചെല്ലേ. ഞാൻ പലപ്പോഴും ശ്രദ്ധിച്ചപ്പോഴും കണ്ടില്ല. അതെങ്കിലും ആ ശ്രദ്ധിക്കണം വിഷയങ്ങളൊക്കെ. പിന്നെ ലീഡർഷിപ്പ് അതിൽ നല്ലതായിരുന്നു, നല്ലൊരു ലീഡർഷിപ്പാണ് ഉണ്ടായിരുന്നത്. പിന്നെ മുട്ടൊക്കെ ഒരു പാട്ട് ഒരു രീതിയിൽ വരുമ്പോൾ അതിന്റെ സ്റ്റാർട്ടിംഗ് ടു എൻഡിങ് വരെ ഒരേ സൈസ് മുട്ടാണ്. അതിന്റെ പിന്നെ മുറുക്കം വരുമ്പോഴൊന്നും ഒരു മുറുക്കൊന്നും കണ്ടില്ല. അതൊക്കെ ഒന്ന് ശ്രമിച്ചാൽ മാറും. അപ്പൊ ആവശ്യമായി ശ്രദ്ധിക്കുക. പിന്നെ സി ടീം എല്ലാവരും ബൈഹാർട്ടാക്കിയിട്ടുണ്ട്. നല്ലൊരു യൂണിഫോമിറ്റി, ഡ്രസ് ആൻഡ് അവരുടെ സൗണ്ട് വേരിയേഷൻ എല്ലാത്തിലും ഒരു യൂണിഫോമിറ്റി അവർ കാത്തു സൂക്ഷിച്ചിട്ടുണ്ട്. പിന്നെ എല്ലാം കൊണ്ടും ഉഷാറായിട്ടുണ്ട്. അവർ പുതിയ വ്യത്യസ്തമായ രീതികളും ശൈലികളൊക്കെ കൊണ്ടുവരാൻ ശ്രമിച്ചിട്ടുണ്ട്. പിന്നെ അതിലൊരു മെയിൻ പോസിറ്റീവായി കാണുമെന്ന് മനസ്സിലാക്കുകയാണ്. അതില് നമ്മളെ ശബ്ദ പശ്ചാത്തലം നൽകുന്ന ആളുടെ ശബ്ദം ഒന്നും കേൾക്കാനില്ല, മാത്രമേ കേൾക്കുന്നുള്ളൂ. ബാക്കിയുള്ളതിന്റെ പിന്നെ ബാക്കിയുള്ള ശബ്ദ പശ്ചാത്തലം നമുക്ക് കേൾക്കാൻ കഴിഞ്ഞില്ല കൃത്യമായിട്ട്. അതൊക്കെ ഒന്ന് മെച്ചപ്പെടുത്തണം എന്ന് ഓർമ്മപ്പെടുത്തണം. ടോട്ടലി എല്ലാ ടീമും വളരെ നല്ല രീതിയിലുള്ള കാഴ്ചവെക്കലാണ് നടത്തിയിട്ടുള്ളത്. എല്ലാവർക്കും ആദ്യമായ ജഡ്ജസിന്റെ വക അഭിനന്ദനം, 1000 അഭിനന്ദനങ്ങൾ അർപ്പിക്കുകയാണ്. എല്ലാവരും നല്ല ഹാർഡ് വർക്ക് ചെയ്തിട്ടുണ്ട്. അതുകൊണ്ട് തന്നെ പിന്നെ അപ്പം എന്തായാലും നമ്മൾ ഇവരുടെ ഈ ഒരു പെർഫോമൻസിനെ വിലയിരുത്തിക്കൊണ്ട് നമ്മൾ ഒന്നാം സ്ഥാനം നൽകുന്നത് ആവേശകരമായ മത്സരം തന്നെയായിരുന്നു. ഇതിൽ ഒന്നാം സ്ഥാനം നൽകുന്നത് സി ടീമിനാണ്. എ ടീമിനാണ് മൂന്നാം സ്ഥാനം നൽകുന്നത്. 2ാം സ്ഥാനം ബി ടീമിനും. വിജയികൾക്ക് അഭിനന്ദനങ്ങൾ. ഹലോ. ബെസ്റ്റ് ഇൻ ഫെസ്റ്റ് എന്ന പുതിയ സെക്ഷന് മുമ്പായി ഏതാനും ചില മത്സരഫലങ്ങൾ കൂടി. മുമ്പ് കഴിഞ്ഞ സീനിയർ വിഭാഗത്തിന്റെ ന്യൂസ് റീഡിംഗ് മത്സരം ഫസ്റ്റ് പ്രൈസ് ഗോസ് ടു ചെസ് നമ്പർ 148 അബ്ദുൽ ഷഹീദ് അസ്ലർ ഗ്രൂപ്പ്. സെക്കൻഡ് പ്രൈസ് ഗോസ് ടു ചെസ് നമ്പർ 122 ഹാഫിൽ ഉബൈദ് അഖ്ലർ ഗ്രൂപ്പ്. തേർഡ് പ്രൈസ് ഗോസ് ടു ചെസ് നമ്പർ 149 ഇബ്രാഹിം മഞ്ചേരി അസ്ലർ ഗ്രൂപ്പ്. പ്രബന്ധം അറബി ജൂനിയർ വിഭാഗം ഫസ്റ്റ് പ്രൈസ് ഗോസ് ടു ചെസ് നമ്പർ 222 സയ്യിദ് ജാബിർ അസ്ര ഗ്രൂപ്പ്. സെക്കൻഡ് പ്രൈസ് ഗോസ് ടു ചെസ് നമ്പർ 221 ഹിഷാം അടക്കര അസ്ര ഗ്രൂപ്പ്. തേർഡ് പ്രൈസ് ഗോസ് ടു ചെസ് നമ്പർ 206 സയ്യിദ് റയീസ് ആൻഡ് ചെസ് നമ്പർ 243 ജുനൈദ് വടകര അഖ്ലറാൻ അബിയൽ ഗ്രൂപ്പ്.
ജൂനിയർ കഥാരചന അറബി ഫസ്റ്റ് പ്രൈസ് ഗോസ് ടു ചെസ് നമ്പർ 201 ഹാഫിൽ മുഹമ്മദ് ബഷീർ അഖ്ലർ ഗ്രൂപ്പ്. സെക്കൻഡ് പ്രൈസ് ഗോസ് ടു സയ്യിദ് ജാബിർ ചെസ് നമ്പർ 222 അസ്റർ ഗ്രൂപ്പ്. തേർഡ് പ്രൈസ് ഗോസ് ടു ചെസ് നമ്പർ 221 ഹിഷാം അടക്കര അസ്റർ ഗ്രൂപ്പ്. ജൂനിയർ വിഭാഗം പെൻസിൽ ഡ്രോയിങ് ഫസ്റ്റ് പ്രൈസ് ഗോസ് ടു ചെസ് നമ്പർ 208 സയ്യിദ് വക്കത്തൂർ അഖ്ലർ ഗ്രൂപ്പ്. സെക്കൻഡ് പ്രൈസ് ഗോസ് ടു ചെസ് നമ്പർ 201 ഹാഫിൽ മുഹമ്മദ് ബഷീർ അഖ്ലർ ഗ്രൂപ്പ്. തേർഡ് പ്രൈസ് ഗോസ് ടു ചെസ് നമ്പർ 242 ഹാഫിൽ സിദ്ദീഖ് അർഷദ് അബിയൽ ഗ്രൂപ്പ്. സീനിയർ പ്രസംഗം ഉറുദു ഫസ്റ്റ് പ്രൈസ് ഗോസ് ടു ചെസ് നമ്പർ 111 സയ്യിദ് അഹമ്മദ് ജിസ്രി അബിയൽ ഗ്രൂപ്പ്. സെക്കൻഡ് പ്രൈസ് ഗോസ് ടു ചെസ് നമ്പർ 141 നിഅമത്തുള്ള അസ്റ ഗ്രൂപ്പ്. തേർഡ് പ്രൈസ് ഗോസ് ടു ചെസ് നമ്പർ 124 ഹാഫിൽ നസീം അഖ്ലർ ഗ്രൂപ്പ്. വിജയികൾക്ക് അഭിനന്ദനങ്ങൾ. ബെസ്റ്റ് ഇൻ ഫെസ്റ്റ് പരിപാടിയിൽ ആദ്യമായി സമൂഹഗാനത്തിൽ ഫസ്റ്റ് നേടിയ വിദ്യാർത്ഥികൾ അവതരിപ്പിക്കുന്നു. ഫസ്റ്റ് നേടിയ വിദ്യാർത്ഥികളെ സാദരം വേദിയിലേക്ക് ക്ഷണിക്കുന്നു. ഇതിനുശേഷം ജൂനിയർ വിഭാഗം ഇഷ്ടപ്പാട്ട് മത്സരത്തിൽ ഫസ്റ്റ് നേടിയ വിദ്യാർത്ഥിയുടെ ഗാനമായിരിക്കും ഉണ്ടാവുക. ഹലോ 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 السلام عليكم ورحمة الله وبركاته. رقت عيناي شوقا ولطيبة ذرفت عشقا فأتيت إلى حبيبي فاهدأ يا قلب ورقا صلي على محمد. السلام عليك يا رسول الله. السلام عليك حبيبي يا نبي الله يا رسول الله. السلام عليك يا رسول الله. السلام عليك حبيبي يا نبي الله يا رسول الله. قلب بالحق تعلق وبغار حراء تألق يبكي يسأل خالقه فأتاه الوحي فأشرق. اقرأ اقرأ يا محمد. السلام عليك يا رسول الله. السلام عليك حبيبي يا نبي الله. السلام عليك يا رسول الله. السلام عليك حبيبي يا نبي الله يا رسول الله. يا طيبة جئتك صبا لرسول الله محبا بالروضة
سكنت روحي وجوار الهادي محمد يا طيبة جئتك صبا لرسول الله محبا بالروضة سكنت روحي وجوار الهادي محمد السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله رقت عيناي شوقا ولطيبة ذرفت عشقا فأتيت إلى حبيبي فانتأ يا قلب ورفقا صلي على محمد السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله. ബെസ്റ്റ് ഇൻ സെക്ഷൻ 2 യൂട്യൂബിൽ പ്രശസ്തിയാർജിച്ച സയ്യിദ് ത്വാഹ തങ്ങളുടെ ഖവാലി ഏതാനും നിമിഷങ്ങൾക്കകം ഇത് ആരംഭിക്കുന്നു. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله کیا شان تیری یا اللہ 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 لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله کیا شان تیری یا اللہ کیا شان تیری یا اللہ کیا شان تیری یا اللہ ذرہ ذرہ تیرا شاہد اللہ اللہ قدرت تیری ذرہ ذرہ تیرا شاہد اللہ اللہ قدرت تیری قطرہ قطرہ کلزم تیرا قطرہ قطرہ کلزم تیرا دریا دریا صنعت تیری لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کیا شان تیری یا اللہ کیا شان تیری یا اللہ گنچا گنچا پٹا پٹا مدحت تیری رنگت تیری گنچا گنچا پٹا پٹا مدحت تیری رنگت تیری بوٹا بوٹا حسن مجسم
حسن مجسم ڈالی ڈالی قدرت تیری لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کیا شان تیری یا اللہ کیا شان تیری یا اللہ کیا شان تیری یا اللہ تیرے بندے اچھے برے سب بخشا سب کچھ اپنی خوشی سے تیرے بندے اچھے برے سب بخشا سب کچھ اپنی خوشی سے چاہے بخشے چاہے سزائے چاہے بخشے چاہے سزائے تیری مرضی خلقت تیری لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کیا شان تیری یا اللہ کیا شان تیری یا اللہ کیا شان تیری یا اللہ خاک ہوا اور مٹی پانی تیرا عالم تیری حکومت خاک ہوا اور مٹی پانی تیرا عالم تیری حکومت گوشہ گوشہ تیرا خزانہ گوشہ گوشہ تیرا خزانہ چپا چپا دولت تیری لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کیا شان تیری یا اللہ کیا شان تیری یا اللہ یا اللہ کیا شان تیری یا اللہ تیرے گلشن تیری بہاریں پھول کریں گے کانٹے تیرے گلشن تیری بہاریں پھول کریں گے کانٹے تیرے تو ہے تجھ سے غریبی تو ہے تجھ سے غریبی بخش غنی ہے حکمت تیری لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کیا شان تیری یا اللہ کیا شان تیری یا اللہ کیا شان تیری یا اللہ لا الہ الا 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 اللہ ബെസ്റ്റ് ഇൻസെറ്റ് സെക്ഷൻ ഇവിടെ അവസാനിക്കുകയായി. അവസാന ഗാനവുമായി ജൂനിയർ വിഭാഗം കിസ്സപ്പാട്ടിൽ ഫസ്റ്റ് നേടിയ സയ്യിദ് ഫായിസ് അഹമ്മദ്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. സുജൂദിൽ മുഴുകുമ്പോൾ ഇലാഹിന്റെ കാരുണ്യം കുളിർത്തന്നലായ കൽബിൽ അല്ലാഹുവിൽ ദിക്റിന്റെ മന്ത്രം ചൊല്ലി പുകഴ്ത്തുന്നു യാ അല്ലാഹ് ദിക്റിന്റെ മന്ത്രം ചൊല്ലി പുകഴ്ത്തുന്നു യാ അല്ലാഹ്. സുജൂദിൽ മുഴുകുമ്പോൾ ഇലാഹിന്റെ കാരുണ്യം കുളിർത്തന്നലായ കൽബിൽ അല്ലാഹുവിൽ ദിക്റിന്റെ മന്ത്രം ചൊല്ലി പുകഴ്ത്തുന്നു യാ അല്ലാഹ് ദിക്റിന്റെ മന്ത്രം ചൊല്ലി പുകഴ്ത്തുന്നു യാ അല്ലാഹ്. പ്രതാപങ്ങൾ നീക്കാതെ റഹ്മത്തിൽ ചേർക്കല്ലാഫിയത്തിലാക്കാനെന്നും
തേടിടുന്നു തമ്പുരാനെ പ്രതാപങ്ങൾ നീക്കാതെ റഹ്മത്തിൽ ചേർക്കല്ല നാളെ സ്വർഗം ചേരാൻ ആവതേകയൻ പുരാനെ ഇരവിന്റെ അന്ത്യം പോലും നമിക്കുന്നു യാ അല്ലാഹ് ഇരവിന്റെ അന്ത്യം പോലും നമിക്കുന്നു യാ അല്ലാഹ് അല്ലാഹ്